زوار جينا زحوف وعلى الضريح نطوف. إيه يا بعد عمري، يا مايك ومايك كلك معروف القاد المايك، يا بعد عمري السجار ولد السجار، سبع الارتباك الصيني والملقب بنيار، يا بعد قلبي كلك معروف بالسجار ولد السجار. تعال ابو وطن السور، الطيز ولد الطيز، زاد الطيز ولد الطيز، كوبرا الشامي. تعال شوفوا مسخرة اختكم الليلة وحق العباس ما غير بيك، يا بعد عمري شو كذا ابوكم مشيك الشام النسخة الأصلية يا بعد. بهاي سبيل. بعيون الدولة الشامية بنت المعاقة، تعالي الفنية براها اختك هذيك السورية، تعالي رافعة السمك الروسية، يلا تعال زاد اخو الشرمطة رشاش المخصي، تعال نعيش لك اختك المخصية، رافع لك ايرك اختك حاطط السمك الروسية. تعال عبد الجولاني، تعال من جولاني لجولاني، خابط لك ايرك صحبات الجولاني. فندق 5 نجوم وخليه تقعد على ايرك الفون لنيك اختك اير ابو طن من بجي، لخلي اختك عند اير تجي، لنيك اختك الاير فرج، لنتلك ياه تحت الدرج، كس اختك من ضربات اير انحرج، وي بس من غيرنا، كس اختك من هون اخو قهوة عيلتك ياخذون الاير ويمشونه. لا تعال بجيب معايا باكيت نص ماستر، لخلي اختك تقعد عزب بالماستر، لنيك اختك تزب قناص واضرب على كسح الافراز، لنيك اختك تزب ريفة ويبحث بكسر المريفة، لنيك اختك نهار الخميس اقل على كسح الخميس، نحط عقير الزار وكبس بكس اختك الحار، لنيك اختك ساحة التحرير خليها الشام الخطير. تعال اخ الشرموطة والخنزير، يعني اليوم رح نيخ خواتك، يعني صارت زبد محرماتك، يعني لنتلك مسلماتك وسخلك عقب امواتك، والله لنتلك اختك بإير المعبود وابحث بكسح العمود، لنتلك اختك بإير علاوي وارسمها كسح اير الواوي، لنتلك اختك على البسكليت اخليها من ضربات جدي تغسل الكوت. ايه لنتلك اختك بالباص اخليها تقل حاكم خاص، لنيت اختك بنص اعزاز، ولنيت اختك ام رصاص، لنيت اختك واحط طيزها على المدفع، لنيت اختك انا المقنع، لعنيت اختك بالمجمع، لعنيت اختك بقلب المصنع، لعنيت اختك وعيال بس اختك يقطع لك، لنيت اختك المدلع ضارب غيرك سفرات، بس اختك من ضربات جد تدمع لك، لنيت اختك خليها تسمع، لعنيت اختك اخو المعاقة اخو المطلقة القحبة الطيب نص قبل، نعنيت اختك بشركة ابل، لنيت اختك خليها تنهزم ولك، لنيت اختك انا والشبل البوصرية، لعنيت عيلتك المعطاية، لعنيت اختك علمها على الرماية، لعنيت اختك اسوي على الكفة حماية، لعنيت اختك اخليها تخليها سلاية، لعنيت اختك وتعملها الغير مع الخصاية لك، لنيت اختك بالأوايا، لنيت اختك سناوة ضارب عارف كف اختك على الهدوة لك، لنيت اختك سلوى، لنيت اختك اسوي الك السندوة، لنيت اختك الزروة، لنيت اختك بالفتوى، لنيت اختك السبوة، لنيت اختك الروح والسفرات. على نهر مهجوم لاجل. ابن المطلقة، والله لتجي العارف اختك، لنيت اختك. اختك ورح لفدوة يا لسنانيت كس اختك على البرندة لانيت اختك رندة لانيت اختك بكل فدة لعنيت اختك حد لعنيت اختك على الغد لعنيت اختك فد لعنيت اختك جدة لعنيت اختك يا ابن الندة لك سنيت اختك صباح يموت كس امير رباح لعنيت كس فوز البراح الكون مفتاح لعنيت كس ام الجراح لعنيت اختك اعطيها سلاح لعنيت كس عن الباح لعنيت كس واركب لها جناح لك اختك طقاح كس اختك راح لك لعنيت اختك ناح لعنيت اختك افراح لعنيت اختك انا مرتاحة مرتاح لعنيت اختك وإيه رباح ولك لنيت اختك على البريق لنيت اختك على الطريق لعنيت ليس التشقيق ولك عن ياك امك طليق رايح انيس توريق لعنيت اختك تخريق لعنيت اختك انا صفيق لعنيت اختك طليق لعنيت اختك رفيق لعنيت اختك طبيق ولك لعنيت اختك في مثل الضحى رحميت المروحة لعنيت اختك وهي مرقحة لعنيت اختك هي مجنحة لعنيت اختك طعميها مفتحة لعنيت اختك المفتح لعنيت اختك هي المسلحة ولك لعنيت اختك الحرير لعنيت اختك للزور لعنيت اختك بس عالجور لعنيت اختك في الجور لعنيت اختك ابحث لك الزعرور ولك لعنيت اختك ملقاط لعنيت اختك بالسقاط لك لعنيت اختك الغير ابو البراق لعنيت اختك اصيح السراق لعنيت اختك اصيح السياق لعنيت اختك الجريدة لعنيت اختك الحبيب لعنيت اختك البعيدة لعنيت اختك المهيبة لعنيت اختك لعنيت امك اعطوها اجر لعنيت اختك الجريدة لعنيت اختك العبيدة لعنيت اختك اخو معاقة لعنيت اختك 1300 لعنيت اختك الموطية لعنيت الناقة كيلو سعودية لعنيت اختك العزوبية لعنيت اختك ب1100 حسب اختك فارة مقلية لعنيت اختك واضحك اختك صدرية لعنيت امك بس اختك بنص الشرطة بس امك العرض حتى بس امك الست اكل بس اختك مثل الكيف بس امك ادوار اخبز بس اختك بئر المختار وهذا خطاب وانت بتختار اخنا ميتة بس امك اولانا بس امك نكتة بس امك الماني ضد خيطي اختك يا عار بس امك ولا نار بس امك جردل بس امك جراح بس امك مفتاح للبنات في طيارة وانا بنيت امك في عمارة امك جانت تنطاق بلساني امك تنطاق في العمارة وانا بس في الزارة بس امك اناني بس امك سوداني بس امك انواني بس امك مكاني بس امك مكين طلع بنزين طلع بالتخين موتك ضد السنين بس امك من جد اجسين بس امك على الامتحان بس امك محظور بس امك من جد مطمور بس امك جربيع بس امك ملسوع بس امك مصاصة بس امك اسيطة كراسة بس امك بالطول بنيت على الطول امك منيت امك زانيته بس امك في الحارة بس امك في غارة بس امك في التجارة بس امك في طيارة بس امك في سيارة صنارة بس امك سطوية المرارة بس امك بإدارة من كتر حبها في قراءة كتبت آيات خدتناك الجراء خدتك امك فيها جان في وسديت السهنديل اختك من في جنينة في طيبها متينة اختك امك على السرير. على السرير، طلعت حجات تطير. اخت امك في العربية وطلع ملوخية، اسمها كتير، اسمها خطير، اسمها. اليوم تشهد علينا، جينا بدمع مدرار نصرخ نصيح الثار يوم.